السلام عليڪم مان سنڌي مٺو ارباب هالا واهه ڪنهن خوب چيو آهي عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي ڪائنات ۽ نظامي قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي واهه ڪنهن خوب چيو آهي، عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن. علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظام قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي. سج فضا ۾ هڪ مقرر رستي تي گذريل اربين سالن کان مسلسل هلي رهيو آهي، ان سان گڏ گڏ ان جو خاندان. سج فضا ۾ هڪ مقرر رستي تي گذريل اربين سالن کان مسلسل هلي رهيو آهي، ان سان گڏ گڏ ان جو خاندان. تارا، سيارا، چنڊ سندن رفتار سان هلي رهيا آهن، ڪڏهن ڪونه ٿيو ته ٿڪجي پٺيان بيهي رهيا يا ڪو غلطيء سان هيڏانهن هوڏانهن ٿي ويو، غور ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي. عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن. علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظام قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي. زمين تي سمنڊ اربين کربين ٽن پاڻي ۽ چنڊ لاکون ميل پري ڪهڙي ڪشش سان هر روز هلندو رهي ٿو. زمين تي سمنڊ اربين کربين ٽن پاڻي ۽ چنڊ لاکون ميل پري ڪهڙي ڪشش سان هر روز هلندو رهي ٿو. ان ۾ رهڻ واري مخلوق ان جي لاء مناسب مقدار ۾ آڪسيجن جو انتظام ٿيندو رهي ٿو. غور ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن. علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظام قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي. اربين سالن کان سمنڊ جو پاڻي هڪ خاص مقدار ۾ کارو آهي، جيڪو نمڪين ۾ گهٽ وڌ ڪونه ٿو ٿئي، بلڪه مناسب توازن ۾ برقرار آهي. اربين سالن کان سمنڊ جو پاڻي هڪ خاص مقدار ۾ کارو آهي، جيڪو نمڪين ۾ گهٽ وڌ ڪونه ٿو ٿئي، بلڪه مناسب توازن ۾ برقرار آهي. ننڍا وڏا پاڻيء جا جانور ان ۾ آسانيء سان تري سگهن. ان ۾ کاري مٺي پاڻيء جون نهرون گڏوگڏ وهنديون آهن. غور ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي. عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن. علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظام قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي. سمنڊ جو کارو پاڻي تمام کارو پاڻي، سمنڊ جو مٺو پاڻي تمام مٺو پاڻي، پر ان ۾ پردو هڪ غيبي آڏ، روڪ، جو کارو مٺو پاڻي ملي به ڪونه ٿو سگهي. سمنڊ جو کارو پاڻي تمام کارو پاڻي، سمنڊ جو مٺو پاڻي تمام مٺو پاڻي، پر ان ۾ پردو هڪ غيبي آڏ، روڪ، جو کارو مٺو پاڻي ملي به ڪونه ٿو سگهي. اهڙو حيران ڪن انتظام ان جو اهو اهڙو توازن ڪهڙي طرح سان برقرار آهي، غور ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي. عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن. علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظام قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي. سج ۽ چنڊ هڪ حساب جا پابند آهن. نباتات ۽ حيوانات جي باري ۾ ٻڌائين ٿا ته ان سڀ جو بنياد پاڻي آهي. سج ۽ چنڊ هڪ حساب جا پابند آهن. نباتات ۽ حيوانات جي باري ۾ ٻڌائين ٿا ته ان سڀ جو بنياد پاڻي آهي. ڪهڙو پيار پکين ۾ آهي جو پنهنجي چهنب ۾ سندن ٻچن کي کارائين پيارين ٿا. جانور سندن ڦرن کي کير ڍارائين ٿا. ٻار معصوم انسان روئي ٿو ته ان کي ماء کير پياري ٿي. غور ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي. عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن. علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظامي قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي. جاندار مان بي جان، بي جان مان جاندار، ڪڪڙ مان بيدو، بيدي مان ڪڪڙ پيدا ڪري ٿو. جاندار مان بي جان، بي جان مان جاندار، ڪڪڙ مان بيدو، بيدي مان ڪڪڙ پيدا ڪري ٿو. ماکيء جي مکي ڪيترا ميل پري وڃي ٿي، جهنگ ۾ گل ڦل تان رس چوسي، وري واپس اچي، اچي سندس مانارن ۾ کائڻ وارن لاء ماکي ٺاهي ٿي. غور ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن، علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظامي قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي. سڀ حمد، احسان، ساراهه الله خالق رب العالمين الرحمان الرحيم لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. سڀ حمد، احسان، ساراهه الله خالق رب العالمين الرحمان الرحيم لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمان الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. همت توفيق عطا ڪر، قوت طاقت عطا ڪر. صحت تندرستي نعمت هزار عطا ڪر، آسودا سکيو ستابو ڪر، خوش خوشحال خوشحالي عطا ڪر. الله قادر ڪريم جي قدرت تي غور ڪرڻ گهرجي. واهه ڪنهن خوب چيو آهي، عقل ۽ علم جهڙيون نعمتون استعمال ڪرڻ لاء ڏنيون آهن. علم ۽ عقل سان ڳالهه ڪرڻ گهرجي. ڪائنات ۽ نظام قدرت ۽ فطرت جي باري ۾ سوچڻ گهرجي.